حاجة ملكة لا لا الشريف الله يكبر بك. السلام عليكم، مرحبا بكم في هذا الفيديو، فيديو جديد. نتمنى انه ينال الاعجاب ديالكم. في هذا الفيديو بغيت نشارك معكم هذه واحد la page كتبيع، كتعرفوا هاد les pages اللي كاينين دابا، راه واحد المنتج مشهور تا هو كيدور في الاسواق تاع ايفيانا، هذاك كريم و gel nettoyant مع مرطب تاع الليل، مرطب تاع الوجه، وهو كاين معاه الاخر écran solaire. انا ديال écran solaire تاع بيافي اللي كنستعمل، هي ضد الحروق، هي اللي سالت ليا، وقلت بلاتي انا نجرب هذا المنتج مادام انه تقريبا نفس الثمن، وهذا زايد ب le gel، يعني تسالى ليا le gel كنشري داك تاع CeraVe، تسالى ليا وتسالاو ليا دوك les marques اللي كنت وريت لكم اخر marque كنت شريت واحد المجموعة، تسالات ليا، قلت بلاتي نجرب هذا الى خدام وكلشي مزيان هو هذاك نستعملو، الا ما كانش مزيانش راه غادي نقولها لكم في la vidéo. هنايا المهم راه وصلتني اليوم la commande، غير حليتها باش تشوفوها معايا. المهم ها هي la commande هكا وصلت، يعني ماشي emballée ولا شي حاجة، كيجيكم بحال هكذا. هنايا مع الملح، هادي ايفيانا baby skin، هادي كدار بالليل، فيه نياسيناميد وكلوم. بالنسبة لهادي anti-taches و anti dark spot، هادي كتبيض و anti-taches، يعني هادي كدار، هادي crème éclaircissante. هانتوما قلت نجربها من هاد la marque. هي هاد la page راه ديما كتبان في الفيسبوك مؤخرا، ولاو الناس كلشي كيشكروها، كيقولك زوينة وهذا وهذا، قلت نجربها. خصوصا انهم دايرين واحد العرض. راه كما شفتوا الثمن، انا نوري لكم الثمن، ها هو 249 درهم. دايرينهم ثلاثة، وكتاخذوا معاهم هاد le gel من هاد ايفيانا، هذا gel nettoyant، هذا كتغسلوا به وجهكم وكل شيء. كاين éclaircissant وكيبيض، هانتوما nettoie unifie، وهذا راه فيه zéro parabène، هذا راه ما فيهش بارابين، وال sulfate ما فيهش، 100% ingrédients تاعهم naturels. هذا فيه 200 ملي، وهذه راه من فرنسا، على الشركة فرنسية. المهم هو هذا اللي بيقرا عليا les ingrédients ولا اللي بيقلب عليهم. وكتجي معاهم هاد l'écran، هادي l'écran تاع ال SPF 50، très haute protection anti-tache, résistant à l'eau pour tout type de peau, very high protection, anti-dark spot. Water for all skin type، زعما لان جميع انواع تاع البشره. وانتم راه هي baby skin crème solaire invisible، المهم فيها ال UVA. هذه اللي مهمه، هذه كتحمي بالاشعه تحت البنفسجيه، هي اللي خصكم تشوفوها في les crèmes. وفيها hydratant en même temps. هي هادي، هانتوما. المهم راه تشوفوا فيها كيكون فيهم التاريخ تاع الصلاحية امتى غادي تسالي، 1/12/2026. المهم هي هذيك هادشي. هنايا غادي نخلي لكم la page. بالنسبة la demande، هذه دومونديتها نهار اثنين، وصلت لي اليوم الاربعاء. دومونديتها نهار اثنين، وصلتني اليوم الاربعاء. يعني فاش كدومونديها كيعيط لكم المسؤول اولا الشخص اللي مسؤول على هاد les commandes، هاد la page، كتعيط لكم كتقول لكم واش تكونفيرميو la commande، يعني la commande واش بغيتوها ولا لا. اذا قلت لهم يجي حنا بغينا la commande وكلشي، كيقول لكم صافي، كتقول لكم راه غادي يوصلكم. sinon بغيتو تانيليوها، راه كتقول لكم واش غاتانيليوها ولا شي حاجه. الا قلت نتوما غاتانيليوها، تقولوا لهم راه annulée، ما تيناش بغيناها، باش ما يصيفطوهاش لكم. من بعد فاش كتوصلكم راه كيتصل بكم ال livreur على حساب المدينة فاش كاينين، كيتصل بكم ال livreur وكيقول لكم راه واحد la commande، راه وصلتكم واحد la commande، فين كاينين، العنوان تاعكم، كيدير معكم الوقيته باش كتجيو تاخدوها. هذا ما كان بالنسبة لهاد la commande. تتمة تاع la vidéo راه غادي في la page غادي نخليها لكم، واقيلا في الاول، يمكن نخليه لكم في الاول اولا في الاخر تاع la vidéo. المهم نخلي لكم la page والعنوان تاعكم. نتمنى انكم نتوما تجربوها وتقول لي الراي تاعكم واش زوين او لا، ولا الناس اللي جربوها. هنايا انا جربت هذه. المهم غادي نجربهم وغادي نرد ليكم باش تعرفوا نتوما واش تاخذوها ولا ما تاخذوهاش، واش زوينه، واش هاد le gel زوين. المهم انا غادي نجربهم، خصوصا انا ما كنستعملش هاد les gels بزاف، يعني مرة في الاسبوع راه كنمشيو للحمام، مرة في الاسبوع صابونه صافي فقط. هاد les gels ما كنستعملوش بزاف. المهم انا غادي نجربهم وغادي نقول لكم شنو كنديروا. les masques كنديروا هذا، mais les gels ماشي بزاف كنستعملوهم. المهم انا غادي نجربو وغادي نرد عليكم. باش ما كان نخليكم la vidéo، نقول لكم مع السلامة حتى الفيديو الجاي ان شاء الله.